وقال يفعل بسير قال النبي صلى الله عليه وسلم وكانت الشمس صفية فصار إلى يديه الكلبية ثم صارت إلى النبي صلى الله عليه وسلم فجعل يتبعها صداقها وقال عبد العزيز بن زهير لسامر رضي الله عنه يا أبا محمد أنت قلت لأنس رضي الله عنه فأصدقها فحمل سامر رسول الله وجهه وبتكيرا سليمان بن حرب قال حدثنا حماد عن ثابت عن انس قال صلى النبي صلى الله عليه وسلم الصبح قريبا من خيبر بغلاسه بالكل ذات الجهاد مقدمون اموالي لتاخرت منصور زودني وحدي ثم قال الله اكبر قريبا خيبر يا اهل خيبر انا اذا نزلنا بساعة قوم فساء صباح المنذرين منذر لقوم كافرين بساعة زمانة لبرباد ديفا صباح نجول مولانا فخرجوا لروة يسحون في السوقات وكتوك من نواته فقتل النبي صلى الله عليه وسلم المقاتل كل نبالي بالي وسبب الزورية وكان في السبي فريقه ولذا بقى تقليل الدليل خاء إذا سبيه فكما قال كيرا شبدا أو زور ولذا جمع شبدا كل تفسير تبين مطبر وسبب الذرية وكان في السبي فريقه من كثرة السبية ما تفتوي إذا ديو سردار جوا كحويي ابن أخطاب أو قبل سردار واتو جكنانا ابن ربيع نخاوت نتبدي جنك مرشو كنانا وفلار اتبدي جنك مرشو كحويي ضرور اتبدي مرشو دقيق بندشوا الفصوال إلى لحية رسول الله كراهي تلا لحية وتلا بمان يوم بين ذراكا ففي غمار مبارك له وقت مسكي اختياري بوجه وجدان وخفا ما قد سفية وخفا نو أغاب يا ما تتوجه رسول الله مبارك الصحابة لكي سفية رجال خفا أو غيب مطالبة أوقع جزو أستاذ السردار تقوى المناسب ولذلك السردار دولي مقبل السردار وليه ما زوجت في غمار مبارك وجه الله مسلمان شوى إيماني فرد مسلمان شوى Rasulullah Mubarak bi kita sahabat isjawa yuk kasih pada salah yuk kesal lagi عناد بساتي نيوان كذا awak kita ramai menjawab dia berabuk juga menjawabnya mau tadi dia berkata pada ada suatu yang boleh bertemu menjawab tadi cuma kata semana pun tapi fakta kata mujahid लेकिन पैगंबर मुबारक कहते ले दे दरबार ने चीजों को उनकी वास्तिया अफगान खबर और बचाता से खबर करेगा शिवे का तो नुपासा तो हमें ले दिया तो हर देखे देवे के दान में लग जाता हो सका और हमारा देगा तो आगे जान तक लगा तो सभी فقد ثم صارت الى النبي صلى الله عليه وسلم فجعل عتقها صداقها يا صداقها مارت صداقه وصداقه فدي بقول تفسير الكتاب النكاح وما تقول صداقه وصداقه هذه مهر توجنا ست ميلاد تقلب يوم الثلاثين مهر دي كان فبصري هذا سبكه او چې مهري دې په پیډي کې معنا مهر دي پورا ميلاد وته او داخل پورا ميلاد هغه وجه دا مهر راکړي دا سه معمولی خزانه ما ته مهر په لو شوی نو دا غي بدل کې تخاون سره محبت وي ذکر صداق وي وجعل عتقها صداقها وقال عبد العزيز بن زهير ثابت يا ابا محمد الثابت كنيرا انت قلت لانس انس تبين جماع الصدقه نو انس تبين اعتقاد ورته فحرك ثابت راسه تصديقا لله نو ثابت سره او تصديق او چې او صداق څه شو اعتقاد شو دا په ما کلام درته کوم قال حدثنا شعبة عن ابي علي بن سهيل قال سمع انس بن مالك رضي الله عنه يقول سمع النبي صلى الله عليه وسلم سفينة فرعها وتزوجها فقال ثابت لانس رضي الله عنه حديث بلدها وما روايته سبب فقير کے اور سلام سفينة فرعها اداجك وتزوجها فقال ثابت لانس ولما يوم ما أصدقها أي شيء أصدقها ما هرك سوى قال أصدقها نفسي والمهارك فقعتها هذا تفسير أداء ذكر उस मौलाना से कहता महर से की करना नमाज़ तो ताबड़ उसमें पूरा दराई में किताबों ने क्या किया थी उधर तस्वीर मुख्तसर तस्वीर इमाम अहमद इब्न हंबल ने आए थे अगवई वे कहता महर से की ऐसी महर से की जो भी दस्ता पवन किया लोग कथा खर्चों ने ₹1,000 खर्चेगा ₹1,000 खर्चेगा नोटा अगली तरफ़े और कहीं मुखातबा कूड़ा वो तब देवी ₹1,000 और मुझे बात आती है
Jadi azad akla mudi khadi tada faida ورسيدنا ذاك عقاب مجھے پیدا ورسيدنا بدے مہر کی داخل پیدا ورکے اور کہ azad اقتدار مہر پیدا ورکا نے مہر رحمت ہوئی لیکن ائمہ ثلاثہ کو درے والے امام دا اعتام دا مہر قائل ہے جوادی امام ابو حنیفہ نے امام سے مالک سے وہ شافعی نے اعتام نہ سے کی ولے زکا مہر و یوشی ورکے اور اعتام کو ادارہ میں نکلا مہر کے مبتسط مالک کا کرتے اور اعتام سے جدے لگا ادارت الملک اور قرآن حکیم کے اللہ سوئی کہ ان تبتغوا باموالکم تو اعتام کو مال نہیں اب ادارت المال تھا ادارت الملک تھا دیکھو خبر وزیر سے جواب ہوگا نور کو نظامات دلائل دیر شہر وقت بات کہہ رہے ہیں اب راضی انشاءاللہ تدی جواب پر اس وقت پہلا سفر آوانا جو پانا آوانا پورا یو پانا دستور آشا جواب پر وقت پہلا راشی انشاءاللہ والعزیز قدی منتر یو پانا پس دا سعید ابن ابی مریم روایت نے داما کی روایت دا انس ہوگا نا تاکہ رضی کی اعتام کے ماہر جدا جا روایت دے صرف اور صرف دا انس وزرت دا سعید ابن ابی مریم روایت پورا یو پانا پس دو سفید پس یا خدایا پیدا بکر وقت تکیرا حدثنا سعید بن ابی مریم قال اخبرنا محمد بن جعفر بن ابي كثير قال اخبرني حميد انه سمع انسا تاکہ کہ حمید اس کو طویلہ لگو تدلیس الزام بکتاب الزکاة عن انیتا انه سمع انس الثابت يقول اقام النبي صلى الله عليه وسلم بين خيبر والمدينة يسعد الصحابة عليه دريش بے بقی حامد کو مجرد خیبر روا بس شو یبنا وعدکی در نبی علیہ السلام دسر بیسا ولد ابو الحدیث یبنا او بنا وطن ولیوی اذا بکر صدر ودولا بیو خیمہ بے ولنورا تو خلقو بے بنا علیہا الخیمتا خیمہ بے جوڑا کرا نو اس کا خیمہ جوڑی کرنے جوڑی تو بنا سر تعبیر کی فدعوت المسلمین انس وی ما قبل المسلمان الى ولیمته ولیمیدہ صدر نبی علیہ السلام تا وما كان فيها من خبز ولا لحم سرورے او وہاں بکنوا وما كان فيها من دهن نرسل الا ان امر بلاد حكم بالاقطاع فدرسخان اقطاع نجد عجم نجد ارساقنا درسخان درسخان اخوار کا وقصد اخوار شو بارنا وقردر پدی درسخان زمن وقتت اولی امر نبی و عقیق خورت و زمن وڑی تدین بشری کسی جوڑی گی مولانا سیبا حیث تدی جوڑی گی تدین حیث جوڑتا فقال المسلمون صحابہ سوئی احدى امہات المؤمنین استفهام قدر کا هل هي احدى امہات المؤمنین او کما ملکت یمینه دا سمطلب کہ بحیث دا وین ریسا تیزان سارا لکه څنګه چې حضرت ماریا قبطیه په حیث وین دیوا ماریا قبطیه په حیث جاوا وین دیوا او حضرت ریحانه په حیث وین دیوا په حیث وین ساتي او په حیث ام المؤمنین ساتي وایي نو کومین دی کا آزاد نه را او ام المؤمنین بیا وسیمه انا سبب آزاد ده وتا مسلمان مشاکیو هل هي احدى امهات المؤمنين امهات المؤمنين کی داخله کوا یعنی معتقد آزاد شوینا محرره او کما ملکت یمینه دا نو قال دا راوی صوت انس دے راوی صوت لگا انس نو قال بیا دیوے جو خنوط پتہ نہ لگی وہ یار مؤمنین معلومات کو حجاب و تطاوق پردے و تطاوق بیا بسوی ام المؤمنین بیا معتقد او پردے و تطاوق بیا بسی بین زمین فقالو دیبا یوم تب جواب کی ہوئی ان حجبها کبھی غمبا مبارک حجاب ورطا ہوگا مدابا احدا امہات المؤمنین بی وَإِن لَمْ يَحْجُبْهَا او حجاب ورطا ورنکو نفہی مما ملکت یمینو بی نو انسوئی فلما ارتحلا جروان فی رسول اللہ مبارک ستر صحبہ مقارنا نوطا علا خلفہو مددات رسل ولدے برابر وتعالى برابر ذات الرسل خلفه خبانه ومد الحجاب فبنا لگی لجنا سجدے امور دوغورا کا استفاده وا اذا پیدا لکڑی دا او دې نکاح په وخت موجود ما او اعتاق دې مہر دې متوجه کړه پاینا
Kalau Anas dapat kewajiban azan dan minta kesede, mas salim ni. Tapi apa tu ini bukan ikhtilaf maka memang dapat azan itu beda. Dia hari kalian orang istidlal ni. Jadi dah hijabna, orang perdina orang istidlal ni. Tapi ini sahabat takkan. Jadi istidlal mereka beda, mereka kita ada kerja, orang ini masalah kerja, orang sejauh dia tak ni mana. Patau lagi dia Anas tidak ada khabar. Anas tidak khabar. Patau tak bukan sahabat. Anas dapat dari kita. Tidak khabar. Tak Anas sulit dia berzam kerja. Sini kerja berzam. Berzam dari pun dapat. Berjaya dari pemukabalan dan sekolah mudah hadis sahih tahu. Berbeza kan? Dosa bersihkan. Tadi ada makin pada pemaya. Dua hadis dalam Mut'alim tidak wasar ubaya. Ahmad bin Hanbal hadis Maki. Wabihi qala haddatsana Ahmad Ahmad bin Isa Imam. Ya Nabi Imam. Rasulullah sallallahu alaihi wasallam mana ya? Ada tak? Tahu diri kamu kita buat satu hadis Mut'alim. Tahu diri kamu. Wabihi qala haddatsani Ahmad قال حدثنا ابو وهب بن وهب ولمن ذا يا مسلم كم الى وصل الذين حكوا حديث ليس المطالب يقول فبه قال حدثني احمد قال حدثنا ابن وهب الى مكه لا حدثنا عبد الغفار وبه قال حدثنا عبد الغفار ابن داوود قال حدثنا يعقوب بن ابراهيم يعقوب بن عبد الرحمن قال وحدثني احمد قال حدثنا ابن وهب قال اخبرني يعقوب بن عبد الرحمن الزهري عن عمرو بن عمرو مولى المتبع عن انس بن مالك الذي الله عنه قال وما قال علمنا مولى بن خيبر فلما فتح الله عليه الحصه ذكر فعلتهم جماعه الزبي بن حويه بن ابطال وقد قدر الله وجهها ولد اشتد صحابه غيبه مرجعه ये खबर पर अजर पैगंबर में जिला खैर है ये खबर दा प्लान में दे और जमात तरली के मार्ग ये पैगंबर मुबारक रहमत पर की पैदाइश वकाना अबसना वेवा दाता वाले से वेवा वासफा नबी सब ने नफसी बाहर जब हाथ तबला मसद सफा मुहल्लद अन समाना में पड़ा दहेज नफार का समाना में पड़ा है नफार का अब हमारे हाथ दाता इस्तेजाल माता सुना तकड़े बाबा माये masalah ini mendatangkan berpesira Allah banabi Rasulullah sallallahu masalah hasan bid'ah saghir barakudi ke atau kata itu surah al-aqwal no maulana mayau darastan ke जोड़ का बनोरे बारह करना पटोल हुजूर ने जोड़े तो मकाली आदना हौलका वकान दावली मुफसबी बादे तो महाराज मदीना भरे युहमिला वला अबू बिआबादे يهيئ لها تسبيه لنا نشاط بعباقة يوسادة وتبارون كذا في فستكين ناسي ثم يجب أن نستغل حكاية عالم الذي جلس عند بعيده الأبواب فيدعو ركبته نبي عمر مبارك فبدنا كي خوضان أو سبيين حضور پاک وركبخ پاکی خوضان مفتوقتا حضور پاک فلا ركبه ورتفوڑیتا فيدعو ركبته أو كي خوضان حكاية عالم سبير إلا على ركبتي حتى ترغب وبه قال حدث إسماعيل قال حدثني أخي عن سليمان عن يحيى بن حميد الطويل قال سمع أنه سمع أنس بن مالك رضي الله عنه النبي عليه السلام أقام على سبيل من نحويه في طريق خيبر الرياضي حتى عرف بها وادي وسلوه وكان في منظور بعدها الحجاب أمهات المؤمنين كداخل ورد شويوا فتدري حديث سلام تاريخ لكم ذكر واپس راجعو क्या बचे قال حدثنا قال حدثنا قال حدثنا يعقوب عن ابي حاتم عن سعد بن سعد الساعدي رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم انما قبلنا فقتلوا فلما مات رسول الله صلى الله عليه وسلم الى عصره وقال الامر هذا هو الحديث ما تقرأ سعد بن سعد آخر من مات من الصحابه من المدينه المنوره الى النبي عليه السلام انتقاهم المشركون مقابل شو هو عليه السلام مشركات لا هو ذكروني يا تفسير مرفوع متصل تاكيد والكم منفصل فقط يوم الدرج بجرا وقا فلما مال جماعه رسول الله الى عسكره ومال الاخر الى عسكره بعد وقت خرج فراشي جهز مؤقت لودره فاصحاب النبي عليه السلام के अवसरे उस्मान ज़ुफ़री में वो सुनो उस्मान ज़ुफ़री सो पिता मुनाफिक हो राजी होता है असबियत तकौम या पैसों दफार जंगी और सो कोई ना मुनाफिक नो मुसलमान और खुदकुशी होगा
تنشو یو سړی لا يدعونهم نبي پرې خود د کافرانو د پاره شاذتن ولا فاذتن نفسا شاذتن او نفسا فاذتن ماته شاذت او یو فاذت شاذ تریته وي چې د کاري نه یو سړی جدا شي او فاذ مستقل تنها تا وي د په ما څه وکړو چې بدل خلکو څه کوي دا کوم د کاري نه جدا شي د ستړي شي یا زخمی شوی او ډلې نه جدا کړل کافرانو هغه والله وراله او تاسو به نظر چې څوک مستقل تنها وکړي لري کو هغه وراله به دا دې وکړه ان لا يدعون بريخو دې مظلمان لهم دې خلق د کافرانو د لپاره شهادت نفس شهادت زمانہ میں وکړه دړلې نه جدا ولا فاض د زمانہ میں وکړه مستقل کرنا مگر یہ بتاوی شہادت کی راجی کو پہلے بار شہادت سرا نفسی پرتے یدری بہت بہت ربی سے بھی نفقالا او یوسری ما اجزاء مننا فیدون رسولکم دا الیوم ننرد احد یوکس اما اجزاء فلان لکم لاکی جنوب دا فیدون رسولا اذا کفایت لوئی لهم نکافی نشد دشمن دا فارسو رجلی کافی بلا حرکی وجن نفقال رسول اللہ کما انہو من اہل النار یا منافق دے لو کہتے ہیں منافق دے لوگ اصحاب رسول اللہ وتعالی ہوئی مظاہر تھوڑا لگے تو شامل نہیں جائے گی او یاد ہے کہ مسلمان نے خود خوشی ہے ہونا فقال رجل من خدا بندی خبر راجی ہاں منافق فقال رجل من القوم انا صاحبه لمرغريب يقول یہ خدا بردست مجاہد رسول اللہ وبارک خبر اٹھا قال ربي فخرج ودا اسري مع الذي قد ما سرى كلما فقفا لقد ما جمعوا ذريد وقف مع الذي سري ومسر ذريد وجدوا من الذي حصل معه قال لا يجرح الرجل جرحا شديدا سهلا نشو تاخذ ما فاستعجل الموت على من فتراه ومبتلى وكيه حضرت الله فلا تسمع تقول موته او زبان ابو دانيلا سوكا بين سديه ثم تحمل ذلك وروضه فقتل نفسه اول لا چلو جدان ابن حکاو غشيره مستدان ابن حکاو فباقي قالوا نشو نبي لا چلو تثبيته فخرج الرجل اغسل كتابه ونبي ذا فقال اشهد انك رسول الله تكتاج كم پیش ہوئی ورلا سے صادق نشوا تدخل رسوله هذه معجزه قال وما ذاك قال الرجل الذي ذكرت عنه انه من اهل النار وعدم الناس ذلك الوجد مجاهد وبيغمبر ذا خبر نہیں ادي زمان دا نہیں خبر کے شک کو خدا غیر اختیاری باقی غلط لگेला فقلت انا لكم ذو ملاقي كفتاب ضبر به دسرا وخرجت في تلبي ثم جرح جرحا شديدا فقاتل الموت فضعنا استسفه اغمده فسمعك والذباب بين ثم ذهب عليه فقتل نفسه فقال رسول الله صلى الله عليه وسلم ذلك ان الرجل ليعمل عمل اهل الجنه فيما يبدو للناس ولا يكره الجنه عمل وهو من اهل النار في علم الله منافقين وان الرجل يعمل عمل اهل النار فيما يبدو للناس لا يكره عمل وهو من اهل الجنه الله بعيد من كذب كذب باطل وقت دوغو واسي مسلمان يجيبا وجنت تبدي وربسيشا به قال حدثنا ابو ايمان قال اخبرنا سعيد عن الزهري عن اخبرني عن سعيد بن سعيد ان ابا هريره رضي الله عنه شهدنا خيبر الصالح يا ابو هريره خيبر كنو حال دي خلص راته دې دفعه کې نفس شهدنا معنا دا نه چې د پکې حاضر مرګري حاضر وزو کما مطلب کې وی دا کنه یو طالب غایب دی او دا امانت دې په سبق د بل چا نه وورید سبا دې سوي بنا موږ وورید دغه دا د بواسطه شو قال شيخ خيبر فقال رسول الله صلى الله عليه وسلم إما معه كما دليل في معراج حضارة منافق ممن معه يدعي الإسلام صحابي او اصحاب کے داخل ہوتا ہے تک اصحاب شبیلین هذا من اهل النار جابدي هذا من اهل النار فقال رجل اشد القتال حتى كفر به بدأ دراجة حجوة بعد خلق بلا زجرا ويوصف مختلف نفسه نام منافق وشابه فقال بعض الناس يرتاب واجر غريب يرتاب في شك پیدا شي شک نو پیدا وہ تمہیں دا خبر آدمی مولا چاہوی مجاہد بڑا حلق پڑا او تو رفاتا خبر ہے دا غیر اختیاری ہوتا ہے باقی معتدنی ہاں انا بعد كان فاض يديه الى هذه فاستخدم هذا اول ينتشر بالتدبير كشنا اصل القشي فنحر بها نفسه ولما تطبيق التوبه فاشتد رجال من او رجل يوم يصبح نور مرسل دي كان شباب
فقال يا رسول الله صلى الله عليه وسلم صدق الله حديثك ان انتهى فلان فقد نزل فقال قم يا فلان فاذن الا يدخل الجنه الا مؤمن كامل مؤمن. بقدر الفجر تابع معمر عن الزهري رضي الله عنه وقال شريف عن ابن سعد بن إن شهاب الله يقيد الدين كان أقول الدين مضبوطي بالرجل الفاجر ففاجر بذریعہ ہم اب غنیمت تجلی کی شہرت تجلی کی حمیت قوم لا دین کا پیدا کیا وقال شريف عن كان معه مقابل شعيب مع مرد زهرنا وقال سبيب علي يونس عن هشام الزهري اخبرني ابن المسيب وعبد الرحمن بن عبد الله بن كعب ان ابا هريره قال شهدنا مع النبي صلى الله عليه وسلم ذلك هو اذا شهدنا من انا كده بكينو نما تثبت خبر درتا وجابه وقال ابن المبارك عن ابن سعد الزهري عن سعيد عن سعيد رضي الله عنه عليه ابو هريره من كلام الله تابع المبارك عن الزهري رضي الله عنه قال الزهري واخبرني الزهري بن عبد الله كان بكعب عليه ابو هريره من اخبرني من شهد مع النبي خيبر بل قصدها اور کتب من کہنا مجبور جو جہالت سے صحابی نقصان نہ ورگے ہاں قال كعب قال كعب قال عبد الله بن كعب رضي الله عنه اور سعید النبی تابع تابعین بیا مرسل دے تو حدیث کے نقصان داروں بستر جو دے مرسل دے بدے مسند ابو ہریرہ دے او بل صحابی دے ما تدبیر کرتا ہوں بس بہت مولانا سے وصلی اللہ تعالی علی سیدنا ومولانا محمد والی وصحبہ تو کہ قرآن جماعی مرگرے دے مصباح جی سے لدے تحبیر بیمار دے خواتم جزا و صحت و شفا ہمارے ارحم مرگرے قدر و پشان دے قریب لگنا چھوڑے بدر و دعا کے جزا و شفا و صحت و